خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران جمعیت علماء اسلام کی صوبائی کال کے مطابق بلوچستان بھر کی طرح خاران میں جمعیت علماء اسلام خاران کے ضلعی امیر مولانا عظمت اللہ انقلابی کی قیادت میں کارکنوں نے خاران ٹو کوئٹہ، خاران ٹو کراچی، خاران ٹو یکمچ، دالبدین روڈ کو خاران کے مقام پر آمد و رفت کے لیے مکمل بند کر دیا۔ روڈ بلاک سے گاڑیوں کی لمبی قطاریں لگ گئیں، مسافروں کو سردی میں مشکلات کا سامنا، جبکہ مریضوں اور خواتین کے لیے راستہ کھول دیا گیا۔ جمعیت علماء اسلام خاران کی جانب سے روڈ بلاک پی بی 45 کوئٹہ کے نتائج میں مبینہ دھاندلی اور جمعیت کے امیدوار کی جیت کو شکست میں تبدیلی کے خلاف کیا جا رہا ہے۔ اس موقع پر جمعیت علماء اسلام خاران کے ضلعی امیر مولانا عظمت اللہ انقلابی، سینئر نائب امیر حاجی محمد عالم کبدانی، ضلعی جنرل سیکرٹری مولانا حفظ الرحمان شکوری، ضلعی نائب امیر مولانا جمال عبدالناصر، ضلعی رہنما مولانا اعتزاز اختر تحصیلی، ٹاؤن خاران کے امیر مولانا عنایت اللہ بارانزئی، تحصیل سر خاران کے امیر مولانا فدا الرحمان درخواستی، تحصیل دو ملک کے امیر مولانا محب اللہ اور تحصیلی سر خاران کے جنرل سیکرٹری مفتی منیر احمد نے وائس آف مکران نیوز کے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ انچو کہ معلوم ہے، مروچی یعنی یہ 8 تاریخ ہے، پہ یجام ہڑتال انت، یہ ہما تحریک تسلسل انت کہ سرا 6 تاریخ ءَ یک شٹر ڈاؤن ہڑتالے بو۔ اور آ ہڑتال ہم شمے وجہ بو کہ الیکشن بوتا تم 5 تاریخ ءَ کوئٹہ، اور آ 15 پولنگ الیکشن آتا تا، آئی تا ہمے جمعیت علماء اسلام ءِ عثمان پرکانی صاحب سرا ہم یک چکر الیکشن بو، کامیاب بو، پدا کیس جنگ بو، دوبارہ پد یہ ری پولنگ ءِ فیصلہ بو۔ اور نون ہم دوبارہ ما کونیں داستان نہ دورائنگ بو۔ اور آئی نتیجہ ہمے درات کہ کئے کٹی طور پدا فارم 45 و 47 پکا جوڑ بیاں۔ ہمے نتیجہ تا ہمے امیر حضرت مولانا عبدالواسع صاحبہ مروچی پورا بلوچستان ءَ پہ یجام ہڑتال ءِ کال داتا۔ اور الحمدللہ صبح 8 بجے گے انچو کہ خاران ہم میدان نشتگا، ہمے وڑا پورا بلوچستان جام انت اور ہر نیمگا گاڑی بند انت۔ تو یہ تحریک یک سلسلہ چلگا ہیں اور نون ایٹ میں تا 1 بج بوگا ہیں۔ ہم کوشش کنا وتی عوام سہولت خاطرہ، تاکہ پدا ہڑتال ہم جلدی ختم کنا کہ سیکنڈ ٹائم تک کسے را سفر کنگی کہ تاکہ وتی ہم منزل تک سر ببیتے۔ البتہ یہ ایک تحریک ہے اور تحریک ہمیشہ بہیں کہ سٹیپ بائی سٹیپ آہستہ آہستہ دیما روانہ کنا۔ اگر مزید ہمے اور کنگ بو یہ الیکشن اور یہ سلسلہ ہمے اور چلے تا تو لازمی گپے کہ علماء مجبور بیں، جمعیت علماء اسلام مجبور بیت، شد یک سخت ترین یک تحریک، یک پروگرام شروع کا۔ و ما یک بار شمئے اور خارانی تمام کہ شمئے وجہ مروچی تکلیف بوتگا، شاوان یک بار معذرت تا کنا، انتظامیہ مشکور ہیں کہ آوان گما تعاون بوتا، عوام بھی مشکور ہیں کہ آوان گما یہ پہ یجام ہڑتال تا بھرپور تعاون کرتا۔ اللہ پاک مزید ہر مسلمان جان مال حفاظت۔ باز مہربانی سر۔ کال کہ دیگ بوتا شہ صوبائی نیمگا، تو تمام صوبہ الحمدللہ یہ کال سر عمل درآمد بوتا۔ الحمدللہ جماعت یک انچیں پالیسی، تقریباً ہمیں روڈانی سرا ہر وڑیں مریضے یا تکلیفیں یا انچیں ایمرجنسی بوتا، آئرا کس سہولت دیگ بوتا۔ چو گناہ کس سے انشاءاللہ زیادتی نہ بوتا، لیکن میں صرف مطالبہ یک تا ایشیں عدالت تا کہ ادا انتظامیہ اور چیف الیکشن کمشنر اور ایشان کس گما انک زیادتی کرتا کہ میں جیتا ہوا سیٹارش کس داتا دیگر را۔ تو لہذا میں مطالبہ ایشیں کہ عدلیہ برائے کرم حالتانا مزید خرابی میلیت، ہمیں جیتے ہوئے سیٹا ہمارے واپس کم۔ جمعیت علماء اسلام ضلع خاران ءِ یہ پروگرام اور احتجاج تمام ایک روڈ آوان بند کرتا اور ہم چونکہ میں نائب امیر صاحب گوشتے کہ مریضانی اور ادگہ مجبور والانی گاڑی نما راہ داتگ انت۔ جمعیت علماء اسلام ایک منظم جماعت ہے۔ ابھی ہم ہر وقت ہر معاملے میں جب دیکھتے ہیں کہ جب بھی مرکز سے قائد کا فون کال آتا ہے یا صوبے کی طرف سے کال آتے ہیں تو فوراً پورا بلوچستان اب بند ہے۔ اگر ابھی وہ کال کریں گے کہ روڈ کھول دیں تو سب ایک آواز ہو کر راستہ کھول دیتے ہیں۔ یہ ایک منظم جماعت ہے اور دوسری بات یہ ہے کہ یہ اپنے عوام کا خیال بھی کرتے ہیں۔ ابھی یہاں مریض آ رہے تھے، خواتین آ رہے تھے، باقاعدہ ان کے لیے راستے بھی کھولیں تاکہ ان کے لیے پریشانی کا سبب نہ بن جائے۔ لہٰذا میں انتظامیہ اور بالا حکام سے میں درخواست کرتا ہوں، ہمیں مجبور نہ کرو بار بار روڈوں پر آنے کی۔ انتہائی آپ کا شکر گزار ہوں۔ جزاک اللہ۔ معلوم ہے کہ پاکستان ءِ تہ برائے نام جمہوریت منتت، لیکن جمہوریت ءِ چیمپئن انت، چیمپئن پارٹی مسلم لیگ نون ءِ حکومت ءِ میاں شہباز شریف صاحب ءِ، اور جمہوری پارٹی کہ پاکستان پیپلز پارٹی ات، آصف علی زرداری صاحب، آئی ہما بقائے جمہوریت ءِ کہ چیزے منتت آئرا ختم کو۔ نون عوامی رائے احترام نہ بئیگ ءَ، وونٹ ءَ عزت دئیگ ءَ نہ بئے، چونکہ ہم گوں ما زبردستی بی پی 45 سیٹ کہ میر عثمان پرکانی صاحب ءَ تو دومی ٹپ انت کہ شما زبردستی پلگ ءَ بی، تو ہمے سلسلہ احتجاج بئیگ ءَ، جب تک ہمے سیٹ واپس کنگ ءَ نہ بی، ہما قائدین ءِ کال ءِ مطابق انشاءاللہ وتی احتجاج ءَ جاری ءَ۔ کہ جمعیت علماء اسلام یک سیاسی جماعت ہے اور یہ جمہوریت ءِ سرا یقین داری۔ اور دومی ایش کہ جمعیت علماء اسلام اصول اور ضوابط ءِ بنیاد ءَ یک جمہوری اقدارانی پاس دارگ ءُ یک سیاست ءِ کنگ۔ انچو کہ 2024 الیکشن ءِ تہا جمعیت علماء اسلام بلوچستان ءِ تہا یک مزنیں لیڈ یا اکثریت ءِ دیما آت، اے مینڈیٹ حاصل کو کہ حکومت بکن، لیکن شما پلگ بوتا۔ آئرا بھی ہم تسلیم نہ کرتا اور شود و پد نون دوارگ یہ کوئٹہ الیکشن ءَ واپس ہمے مینڈیٹ سر شب خون جنگ بوتا۔ بھرپور جماعت اشی مذمت ءَ کنت اور احتجاج اے پہیہ جام خاص کر 5 تاریخ ءَ کہ الیکشن بو، بھاری اکثریت ءَ عثمان پرکانی صاحب ءَ بو اور اشی باوجود کہ ہر پولنگ ءِ رزلٹ ہر ایجنٹ ءَ رہتت اور سوشل میڈیا بھی وائرل بھی بوتت، اشی باوجود ابھی علی مدد جتک ءَ را سیٹ ءِ دئیگ نزانی کجا انصاف ءِ، تو ہمیشی خاطر ہمے ایدا پہیہ جام ہڑتال کرتا اور صوبائی قیادت ءِ کال۔ یقیناً شمارا معلوم کہ ہما ظلم و زیادتی نتیجہ ءَ علماء پرامن طبقہ ءَ ہما نہ لوٹن کہ روڈاں بیائیں، مجبور کنگ ءَ انت، انچو کہ صوبائی امیر صاحب ءَ گو کہ من شہ سیاست ءَ استعفا دیں۔ لامعلوم اگر علماء کہ سیاست ءَ کہ استعفا دیں، گڑا آ پد دگہ تحریکی بھی شروع کرتہ کناں۔ من شہ معلوم مروچی ہمے صوبائی امیر مولانا عبدالواسع صاحب ءِ حکم ءِ مطابق ءَ پورے بلوچستان ءِ تمام مین شاہراہ بند انت۔ اور انچو خاران ءَ شما گندگ ءَ، خاران ءَ صوبے ءِ ہمے جمعیت علماء اسلام ءِ ضلعی قیادت اور مچ تحصیلی قیادت، مچ سنگت آتگ انت۔ خاران کراچی روڈ، خاران کوئٹہ روڈ مکمل طور پر بند انت۔ اور یہ احتجاج پمے خاطر ہیں کہ پی بی 45 ءَ ہمے امیدوار ءَ زبردستی پہ زور ءِ ذریعہ آئرا ہرائینگ بوت اور آئی رزلٹ ءِ تبدیل کنگ ءِ خلاف ءَ بوت۔ ہر کالے بھی صوبائی انشاءاللہ ہما مکمل تیار ہیں۔